او وخت عیسی خبرأن هیرودیسٚ پادشاه گوش فأرسه و اون خو خادمأنَ بوگفته: ان یحیایٚ تعمیددهنده‌یه کی جٚه دونیایٚ مورده‌یأن ویریشته و هنٚ وسی‌یه کی ا قدرتأن اونٚ جا ظاهر به. و اما هیرودیس، هیرودیا اصرارٚ وستی کی قبلاً اونٚ برار فیلیپسٚ زن بو، یحیایَ دسگیر بوکوده و زندان تأوده‌بو. چونکی یحیی اونَ گفتی: تو حق نأری ا زنأکٚ امرأ عروسی بوکونی. هیرودیس خوأستی یحیایَ بوکوشه، اما مردومٚ جا ترسه‌یی، چونکی اوشأن یحیایَ به پیغمبری قوبیل دأشتیدی. هیرودیسٚ جشنٚ تولدٚ روزٚ ره، هیرودیا دوختر مجلسٚ میأن انقدر قشنگ رقص بوکوده کی هیرودیسٚ دیلَ شاد کوده. هیرودیسم قسم بوخورده هر چی بخوأیه اونَ فده. او دوخترم خو مارٚ انتریکٚ مره بوگفته: یحیایٚ تعمیددهنده سرَ ایتأ طبقٚ رو هیه مرَ فدن. پادشاه ناراحت بوسته، اما جٚه ا خاطر کی مهمانأنٚ جلو قسم بوخورده‌بو، دستور بده تا اونٚ خوأسته انجام ببه. بزین اوسه کوده کی زندانٚ میأنی یحیی سرَ ووه‌ییدی و اونَ ایتأ طبقٚ دورون بأوردیدی فده‌ییدی دوخترکَ. اونم اونَ ببرده خو مارٚ ورجه. یحیی شاگردأن بموییدی و اونٚ جسدَ ببردیدی دفن کودیدی و بزین بوشوییدی عیسایَ خبر بده‌ییدی. وختی عیسی او خبرَ بیشنوسته، مردومٚ خلوتی لوطکا امرأ بوشو ایتأ جایٚ دور اوفتاده. ولی مردوم واخبر بوستیدی و خوشأنٚ شهرٚ جا پیاده اونٚ دونبالسر بوشوییدی. وختی عیسی دریاچه کنار پیاده بوسته، ایتأ عالمه مردومأنَ بیده و اونٚ دیل اوشأنٚ ره بوسوخته و اوشأنٚ مریضأنَ شفا بده. غروب دم شاگردأن اونٚ ورجه بموییدی و بوگفتیدی: ایه ایتأ جایٚ دور اوفتاده‌یه و دیر وختم ایسه. مردومَ اوسه کون بیشید ا دور و برٚ دیهاتأن کی خوشأنٚ ره غذا بیهینید. عیسی اوشأنَ بوگفته: لازم نییه مردوم بیشید. شومأن خودتأن اشأنَ غذا بدید. شاگردأن بوگفتیدی: چیزی ایه نأریمی جز پنج‌تأ نان و دوتأ ماهی. عیسی بفرمأسته: اوشأنَ می ورجه بأورید. او وخت مردومَ بوگفته کی سبزه سر بینیشینید. بزین او پنج‌تأ نان و دوتأ ماهیَ بیگیفته و آسمانَ فندرسته، خودایَ شکر بوکوده، نانأنَ تیکه تیکه بوکوده و شاگردأنَ فده و اوشأنم مردومَ فده‌ییدی. همه بوخوردیدی و سئرَ بوستیدی و بقیه‌یٚ خورده نانأنی کی بمأنسته‌بو جمع کودیدی و 12تأ سبد پورَ بوسته. تعدادٚ مردأکأنی کی غذا بوخورده‌بید، غیرٚ زنأکأن و زأکأن، 5000تأ بید. عیسی بی‌معطلی خو شاگردأنَ وادار بوکوده قبلٚ اون سوارٚ کرجی بیبید و بیشید او طرفٚ دریاچه، ولی خودش اویه بیسه و مردومَ اوسه کوده بیشید به خانه. وختی کی مردومَ اوسه کوده، خودش بوشو کوه بولندی سر کی تنهایی دوعا بوکونه. شب فأرسه و اویه تنها ایسه‌بو. او وخت کرجی ساحلٚ جا خیلی دورَ بوسته‌بو و اون کولاک و موجأنٚ دس اسیر بو، چونکی بادٚ مخالف امویی. بینٚ ساعتٚ 3 و 6ٚ صبح، عیسی قدم زنأن آبٚ سر اوشأنٚ طرف بوشو. وختی شاگردأن اونَ آبٚ سر در حالٚ راه شوئون بیده‌ییدی، وحشت بوکودیدی و بوگفتیدی: روحه! و ترسٚ جا فریاد بزه‌ییدی. او لحظه عیسی اوشأنَ بوگفته: جرأت بدأرید، منم، نوا ترسئنید. پطرس جواب بده: آقا جان، اگر خودت ایسی، دستور بدن تا منم آبٚ سر بأیم تی ورجه. عیسی بفرمأسته: بیأ. او وخت پطرس کرجی جا بیرون بمو و آبٚ سر عیسی طرف راه بوشو. ولی چون باد و کولاکَ بیده، بترسه و هوطو کی آبٚ میأن فرو شون دوبو فریاد بزه: آقا جان، مرَ نجات بدن! عیسی خو دسَ دراز کوده و اونَ بیگیفته و بوگفته: ای کم ایمأن، چره شک بوکودی؟ وختی کرجی‌یٚ سوارَ بوستیدی، باد بیسه. و شاگردأنی کی کرجی میأن ایسه‌بید، عیسایَ پرستش بوکودیدی و بوگفتیدی: راس راسه کی تو خودا پسری. وختی کی دریاچه او طرف فأرسه‌ییدی، جنیسارتٚ دیهاتٚ میأن پیاده بوستیدی. او دیهاتٚ آدمأن عیسایَ بشنأختیدی و اونٚ امونٚ خبرَ تومامٚ او دور و اطراف فأرسأنه‌ییدی و همه خوشأنٚ مریضأنَ اونٚ ورجه بأوردیدی و عیسایَ ایلتماس کودیدی کی ایجازه بده تا فقط ایتأ گوشه‌یٚ اونٚ ردایَ لمس بوکونی و هر کی‌یم اونٚ ردایَ لمس کودی، شفا گیفتی.